السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة ADN TV، خاصة تلاميذ المستوى الإعدادي والثانوي في درس جديد في مادة الرياضيات. درس اليوم هو كيطرح إشكالية لي زيكواسيون اي لو سوليسيون. في هذا الدرس هذا غنحاولو نتكلمو على لي زيكواسيون دي بروميي دوغري ا اون سول انكونو. غنحاولو نشوفو شنو هما لي زوتي ou comment poser un problème grâce à des équations et comment résoudre une équation du premier degré à une seule inconnue. عندنا هنايا في كوم تيتر لي زيكاليتي ايكواسيون. بالنسبه لا ريزوليسيون ديال ايكواسيون يعني خاصنا بزاف ديال لي زوتي، يعني كاين شي تكنيك يا طرق باش نحاولوا نخرجوا ونلقاو لا سوليسيون ديال لي زيكواسيون. ما هما لي زيكاليتي؟ شنو هما لي ديفيرون ايكاليتي؟ دونك بالنسبه لي زيكاليتي عندنا 4 ايكاليتي. عندنا les égalités de l'addition, les égalités de la soustraction, les égalités de la multiplication et les égalités de la division. Mais nous allons les égalités de l'addition et la soustraction. بالنسبة les égalités, كيف قلنا بأن l'équation هي كتكون من deux parties. عندنا une partie à gauche et une partie à droite. حنا كنقولوا لها membre gauche et membre de droite. C'est-à-dire une égalité c'est une expression composée de deux membres séparés par un signe égal. بمعنى ان هاد لي زيكواسيون هادو يعني كتكون عندنا دو بارتي، الوسط ديال هاد لي دو بارتي عندنا واحد لو سين اللي هي ان سين égal, c'est-à-dire la partie à droite égale la partie à gauche. Donc on ne change pas une égalité si on additionne ou on soustrait chacun de ces membres par un même nombre. En écriture mathématique, on obtient avec A, B et C trois nombres quelconques. بمعنى القاعده اش كتقول لنا؟ كتقول لنا الا كانت عندي ا ايكالا بي، وحنحاولوا نذكروا ونحاولوا نعقلوا على هاد لي زيكاليتي هادو، لان هاد لي زيكاليتي هادو هما لا باز بور ريزودر اون ايكواسيون. دونك ليكاليتي كتقول لنا الا كانت عندي ا ايكالا بي الوغ ا بلس سي ايكال بي بلس سي اي ا موان سي ايكال بي موان سي. دونك هنا كنستعملوا لاديسيون et la soustraction, c'est-à-dire on ajoute un nombre pour la partie à droite et le même nombre on l'ajoute à la partie à gauche. Donc CA égale à B, alors A plus C égale à B plus C et A moins C égale à... Donc كيف شفنا في l'autre cas de l'addition et la soustraction, maintenant on a la multiplication et la division, c'est-à-dire on ne change pas une égalité si on multiplie ou divise chacun de ces membres par un même nombre. En écriture mathématique, soit A, B, des nombres quelconques et C un nombre non nul. Donc, quand A égale à B, alors A fois C égale B fois C et A sur C égale B sur C. Donc, A égale CA égale à B. Donc, là, quand on dit A, ça veut B. Donc, soit CA multiplié fois C, A fois C, donc le même nombre, on doit ajouter le même nombre à l'autre partie, c'est-à-dire A fois C égale à B fois C. Ou là, la division, c'est la même chose. A sur C égale à B sur C. Donc, on a les égalités des équations. Donc, je fais là l'addition et la soustraction, d'abord je fais la multiplication et la division. يعني là, واحد le nombre. لازمنا في l'autre partie كنحاولوا نزيدو في لا بارتي، c'est-à-dire partie à droite partie à gauche toujours لازمنا نزيدو في لي دو بارتي، نقصنا في هاد لا بارتي نحاولوا نقصوا في l'autre بارتي، ولا درنا واحد لو نومبر ملتيبلي في لا بارتي à gauche نحاولوا le même nombre on multiplie في لا بارتي à droite et la même chose pour la division. Donc هادو هما les égalités. Donc, le titre est résolution d'une équation du premier degré à une inconnue. Donc, je vais les outils اللي يمكن نخرجوا بهم أو نلقاو بهم la solution de les équations. دابا غنشوفوا في هاد l'équation هادي comment résoudre هاد l'équation. C'est-à-dire, résoudre une équation revient à chercher toutes les valeurs des inconnus pour que l'égalité soit vraie. Ces valeurs sont appelées les solutions de l'équation. C'est-à-dire دابا حنا غنشوفوا هاد لي زانكونو ديال l'équation، هاد لي زانكونو اللي باش كنرمزوا ليهم غالب الاحيان كنرمزوا ليهم ب x
تقريبا في لا بليبار ديال لي زيكواسيون كنرمزوا لهاد لي زانكوني ب اكس. وحنا شنو هو الدور ديالنا؟ الدور ديالنا هو ان خاص نلقاو لا فالور دو اكس. هاد لا فالور دو اكس هي اللي كنسميوها حنا لا سوليسيون. سيتادير لا ملي كنشوفوا واحد ليكزامبل او واحد التمرين كيقول لك تروفي اون سوليسيون ديكواسيون، هاد لا سوليسيون اش كنقصدو باغي نقصدو بها هو تروفي لا فالور دو اكس. يعني هاد اكس اللي غتلقاها في لي زيكواسيون شنو هي لا فالور ديالها. C'est-à-dire هذا هي résolution d'une équation du premier degré à une inconnue. وللإشارة فلي équations du premier degré n'ont qu'une solution ou aucune. بمعنى أن هاد لي équations du premier degré عندهم حل واحد ولا ما عندهمش. دونك نشوف واحد ليكزامبل باش نعرفو ونحاولو نفهمو مزيان. Donc, résolution d'une équation du type ax plus b égale à 0. Donc, à l'équation ax plus b égale à 0. Donc, a, c'est un nombre non nul. A et b sont des nombres donnés. Donc, c'est l'équation ax plus b égale à 0. Donc, on va dire l'équation où l'inconnu اللي خاص نقلبو عليه هو x. Donc, x هو la solution ديال هاد l'équation. حنا شنو هو الخدمة ديالنا؟ الخدمة ديالنا هو خاص نلقاو هاد x شحال كتساوي. دونك لا ديمونستراسيون الطريقه ديال هاد لا ديمونستراسيون خصنا نتبعوها هي هاد الطريقه هادي. دونك عندنا اكس بلس بي ايكال زيرو. دونك كيف شفنا دونك حنا بغينا نخرجوها خاصنا نشوفو نرجعو لي زيغاليتي اللي تكلمنا عليهم، les égalités de l'addition, les égalités de la soustraction, les égalités de la multiplication et les égalités de la division. يعني لزنا un nombre في la partie à droite le même nombre نحاولو نزيدو في la partie à gauche. دونك هنايا عندنا ax plus b égale 0. دونك اش كنديرو؟ عندي مثلا هنايا بلس b. دونك بلس b ندير لوبوزي ديالها هو موان b. دونك كتولي عندي ax plus b موان b. دونك انا زدت موان b في la partie à gauche نحاول نزيدها في لابارتي ا دروات. دونك كيف زدت موان بي في لابارتي هاد لابارتي نحاول نزيدها في لوطخ بارتي كتولي عندي هي 0 موان بي. دونك هنا استعملنا هنا ليغاليتي دو لا سوستراكسيون. دونك هنايا ليغاليتي دو لا سوستراكسيون كتقول لي ا موان سي ايكال بي موان سي. دونك هنايا درت اكس بلس بي موان بي ايكال 0 موان بي. دونك ax plus b moins b moins b égale à 0. Donc, tu l'as dit, ax égale 0 moins b égale à moins b. Donc, tu l'as dit, ax moins ax égale à moins b. ax égale moins b. Donc, nous avons l'autre démonstration. Nous avons la démonstration pour trouver la valeur de x. Donc, on dit ax. دونك انا اللي بغيت نخلي اكس بوحده في هاد لابارتي اش غادي ندير؟ نحاول نقسم على ندير نضرب في واحد على اكس في واحد على اكس في واحد على وهاد واحد على نحاول نوضعها في لوطر بارتي. صدق كيف زدنا هنا نزيدو في لوطر بارتي. دونك ولات عندي واحد على صدق 1 sur a في 1 sur a multiplié ax égale a sur a multiplié moins b. Donc a sur a fois a sur x égale à x égale a sur a fait fois moins b égale moins b sur a. Donc x égale à moins b sur a. Donc في هذا l'exemple هذا استعملنا deux égalités. استعملنا l'égalité de la soustraction et l'égalité de la division. Donc la solution de l'équation égale l'équation de ax moins b égale la solution de l'équation ax plus b égale moins b sur a. C'est-à-dire x égale moins b sur a. Donc هذا هو la solution de cette équation. Donc نشوف واحد l'exemple. Résoudre l'équation moins 3x plus 8 égale cx moins 5. Donc on va résoudre l'équation هذه اللي هي moins 3x plus 8 égale cx moins 5. Donc هذه l'équation عندنا فيها deux parties ou deux membres, membre à gauche et membre à droite. ولكن كنلقاو في لي deux membres كنلقاو x في la partie à gauche et la partie à droite. هنا الطريقة السهلة ni pour faire une démonstration pour résoudre cette équation ونحاول نجمعوا les x في une partie و لي نومبر غيال في لوطر بارتي. دونك هنا اش كنديرو؟ دونك عندي موان 3 اكس بلس 8 لوطر بارتي عندي فيها سي اكس. دونك نحاولو ناخد لوبوزي دو سي اكس
لوبوزي دو سي اكس او المقابل دو سي اكس هو موان سي اكس، نحاول نديرو في لا بارتي اغوش هي لا بارتي ادغوز. حنا زدنا هذا دونك زدنا هاد موان سي اكس غادي بحال اللي غنزيدوها في هاد لا بارتي اغوش لا بارتي دغوز، غتولي عندي موان 3 اكس موان سي اكس بلس 8 لوطر بارتي سي اكس موان 5 موان سي اكس. دونك تولي عندي موان 3 اكس موان سي اكس هي موان 9 اكس بلس 8 ايكال عندي سي اكس موان سي اكس سي 0 0 موان 5 سي موان 5. دونك انا ولات عندي هاد ليكواسيون هي موان 9 اكس بلس 8 ايكال موان 5. نحاول نخلي اكس توجور في واحد لا بارتي ولي نوبغ نحولهم لوطر بارتي. دونك لوطر بارتي عندي فيها موان 5، دونك لا خدينا لوبوسي ديالها غيولي عندي هو بلس 5. دونك بلس 5 نزيدو غتولي عندي موان 9 اكس بلس 8 بلس 5 ايكال موان 5 بلس 5 ايكال موان 9 اكس بلس 8 بلس 5 سي 13. دونك موان 9 اكس بلس 13 ايكال موان 5 بلس 5 سي 0. دونك هنا ولات عندي ليكواسيون موان 9 اكس بلس 13 ايكال 0. نحاول نخرج هاد بلس 13 نخرج لوطر بارتي. دونك اش غندير ليها لا خرجات كتولي لوبوزي ديالها كتولي عندي موان 13 كتولي موان 9 اكس ايكال موان 13. دونك عندي موان في لوطر بارتي عندي كتولي عندي هي 9 اكس ايكال 13. دونك اكس ايكال 13 sur 9. دونك ليكواسيون ابور اونيك سوليسيون اللي هو 13 sur 9. دونك ليكواسيون لا سوليسيون ديالها هو اكس ايكال 13 sur 9. فهم؟ Maintenant, on va passer à un autre exemple اللي هو une équation اللي عندها aucune solution. قلنا بأن تذكير بأن la solution d'une équation du premier degré قلنا بأن عندها إما une solution ولا عندها aucune solution. دابا غنشوفوا هاد ليكواسيون هنا نبينوا بأن ما عندهاش une solution. دونك تبعوا معايا ليكواسيون كتقول بلي عندنا 5 x plus 7 égale 5 x. دونك باش نخرجوا هاد العمليه دونك اون فا فير نوتر ديمونستراسيون. قلنا بان 5 x موان 5 x plus 7 égale 5 x. دونك نحاولوا ندخلوا هاد لي 5 x اللي عندي في لوطر بارتي نحاول ندخلها لوطر بارتي. دونك عندي 5 x ندير لوبوزي ديالها نديرو في لوطر بارتي كيولي عندي 5 x موان 5 x plus 7 égale 5x moins 5x. Donc 5x moins 5x égale زائد 7. Donc égale 7 égale 5x moins 5x égale 0. Donc ولات عندي هنايا بأن ولات خرجت لي بأن 7 égale 0 وهذا ما يمكنش. Donc 7 est différent de 0 et non pas 7 égale 0. Donc في هاد l'égalité هادي كنقولوا بأن هاد l'égalité est impossible. Donc l'équation n'a pas de solution. Donc l'équation هذه n'a pas de solution. مفهوم؟ Donc pour c'est-à-dire en bref on dit que les équations du premier degré à une seule inconnue donc يكون عندهم une solution ولا ما كيكون عندهم aucune solution. هما ce sont des équations les plus faciles et plus faciles à résoudre. مفهوم؟ ولا بغينا نلقاو لا سوليسيون ديالهم كنستعملوا لي زيغاليتي سوا في لاديسيون ولا سوستراكسيون لا مولتيبليكاسيون ولا ديفيزيون. دونك هادو ce sont des équations les plus faciles à résoudre. وكاينين d'autres équations les plus compliquées على هادو. دونك في لو فيديو بروشين ان شاء الله غادي نشوفوا les équations produits. Ce sont des équations qui sont plus compliquées على هاد لي زيكواسيون ونحاولوا نشوفهم بلي زيكزامبل ديالهم اي لي زيكزيرسيس ديالهم. دونك نتمنى بان هاد الفيديو يعجبكم. دونك الا كان شي مقترح ديالكم اولا كان شي انتقاد اولا كاين شي حاجه اللي يمكن نساعدوا بها خليو لينا الكومونتير ديالكم. ولا كان شي تعليق اولا شي حاجه فاحنا مستعدين بالتعليقات ديالكم. دونك حاولوا تشاركوا معنا في هذه القناة والضغط على زر اللايك. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.